جيڪب آباد مان اوهان کي خبر ڏيندا هلون بيورو چيف وسيم اقبال جي رپورٽ مطابق جيڪب آباد ۾ پي پي شهيد ڀٽو پاران سنگرار مان اغوا ٿيل معصوم پريا ڪماري ۽ جيڪب آباد مان اغوا ٿيل نويد لاشاري جي بازيابي لاء شهيد ڀٽو هائوس کان نديم قريشي، نور محمد منجهو، سعيد بروهي، انجمن تاجران جي صدر احمد علي بروهي جي اڳواڻي ۾ ريلي ڪڍي وئي، جيڪا شهر جي مختلف رستن کان ٿيندي پريس ڪلب آڏو پهچي ڌرڻو هنيو ويو. ان موقعي تي اڳواڻن خطاب ڪندي چيو ته 22 مهينا گذرڻ باوجود پريا ڪماري کي سنڌ حڪومت توڙي پوليس انتظاميا بازياب ڪرڻ ۾ ناڪام ٿي وئي آهي. اليڪشن بعد سنڌ کي ڪوس گهر ۽ اغوا انڊسٽري ۾ تبديل ڪيو ويو آهي. جيڪب آباد جي ڳوٺ. احمد ميان سومرو جو رهواسي معصوم نويد احمد لاشاري کي اغوا ٿيندي 11 مهينن کان مٿي وقت گذري ويو آهي ليڪن معصوم بازياب نه ٿي سگهيو آهي گهر ۾ ڪورهه متل آهي والدين سخت پريشان آهن ڪيترائي ايس ايس پي آيا آهن ڪنهن به معصوم نويد لاشاري ڏي ڌيان نه ڏنو آهي هنن مطالبو ڪندي چيو ته سنڌ مان اغوا ٿيل مغوين کي بازياب ڪرائي امن امان بحال ڪيو وڃي. ووٽ وٺڻ کان بعد ڪنهن اسيمبلي ميمبر اسيمبلي فلور تي امن و امان جي لاء نه ڳالهايو آ. هي معصوم اغوا ٿيا آهن انهن جي لاء ڳالهائڻ جي لاء هنن جي چپن ۾ جيڪو آ سبجي ويا آهن هي ڳالهائڻ جي لاء تيار نه آهن هي معصوم اڄ احتجاج ٿا ڪن شرم اچڻ گهرجي. سنڌ حڪومت مراد علي شاهه جهڙو ڪرپٽ وزير اعليٰ مان سمجهان ٿو نه ٿيو آ سنڌ ۾ نه ڪو ٿيندو. جهان تڪ ريلي ڪا نڪالا گيا هي مرتضيٰ گروپ ڪي ڀٽو ڪي گروپ ڪي ان ڪي ساٿ مين بي هزار يڪجهتي ڪي لئي ساٿ ان ڪي ساٿ جلوس مين شامل هون مين يهي عرض ڪرنا چاهتا هون سارا سنڌ ڪا ستياناس هي امن امان سارا سنڌ مين نهين هي مين وزير اعليٰ سنڌ اور تمام جو مڪلا حال. ميري بچي ڪو اور پريا ڪماري ڪو جو هي 2 سال هو گئي هين اغوا هو گئي هين اور اس ڪي مطلب جو هي. هم جا رهي هين ايس پي ڪي پاس هي چوٿا ايس پي آ رها هي ڪوئي بي همين ديکو جس مين نهين the رهي هين.